السلام علیکم دوستو، ݙو لائن شاعری سارے دوستیں دے ناں تے۔ تے جناب غور کریسن، غلاب خان چانڈیہ صاحب سعودی عرب توں، صبورے خان چانڈیہ صاحب پاکستان توں، سکندر خان چانڈیہ صاحب پاکستان توں، نازک خان ارائیں پاکستان توں۔ تے انہیں دوستیں نذر کجھ شاعری ہے میݙی، تے پیش کریساں۔ سارے دوستیں نال اپیل کریساں کہ دوستو، ساݙی شاعری کوں شیئر وی کریسو، لائک we کریسو۔ اڄ پیار تے کیا اعتبار کراں، میں کہیں پاسے توں کہیں پاسے۔ ہر نال وفا دے وعدے ہن، ہاں کہیں پاسے، ہوں کہیں پاسے۔ جیویں تیز ہوا دے جھولے وچ، بھا کہیں پاسے، دھوں کہیں پاسے۔ ایویں سجاد اڄ دیاں سنگتاں ہن، دل کہیں پاسے، منہ کہیں پاسے۔ کیا پچھدا ہئیں میݙے حال سڄݨ، جے حال سݨاواں رو پوسیں۔ ہن زخم ہزاراں ہاں دے وچ، تیکوں ہاں ݙکھلاواں رو پوسیں۔ میݙے کمر نوا ڳئے درد تیݙے، ہتھ کمر توں چاواں رو پوسیں۔ ڳئے گزر حال نہ پچھ سجاد، جے یاد ݙیواواں رو پوسیں۔ آ درد ڳیا ہے مستی وچ، نئیں تاب سہݨ دی ہستی وچ۔ آ ݙیکھ کہیں دی وستی وچ، کیویں ہنجوں کیتی جھل اڄ کل۔ پئی نبھدی ہے مونجھ مونجھاریاں وچ، غم ݙیکھ تے درد کہاریاں وچ۔ ایویں رکھ نہ پرویز لاریاں وچ۔ جݙاں رو رو کے میں مر ویساں، دیدار کراوݨ وت آسیں۔ جݙاں نور اکھیاں دا مک ویسی، میکوں شکل ݙکھاوݨ وت آسیں۔ جݙاں ٻولݨ توں تھی چپ ویساں، میݙے نال الاوݨ وت آسیں۔ جݙاں پرویز دے ساہ مک ویسن، میکوں یار وساوݨ وت آسیں۔